اے درچک گوں وتی سبزکیں ارواہاں تئی انت، دمبرتگیں مرگانی کدوہاں بدئے دریا۔ لطیف اسماعیل بلوچ بل نگور ضلع کیچ ءِ نندوکے۔ آ چہ دور ءَ ہر روچ گیلناں آپ پر کنت ءُ ماں جنگل ءَ وتی جوڑ کتگیں حوض ءَ آپ مان ریچیت۔ جنگل ءِ مرگ ادا کاینت ءُ آپ ورنت۔ لطیف اسماعیل ءِ گوشگ انت کہ اگاں کسے منی آپ ءِ سر ءِ مرگاں بجنت، من وتی جند ءَ اوں جنائیناں۔ اے تلاو تو وار کتا دیر؟ میں وت کتا۔ چون روچ را صاف کنے؟ ایشی اندر ماہ سرا۔ اے کار کنگا چیں ترا وشی رسی مرگانی آپ دیگا؟ ہاو، ما اگہ یک روچی نیایاں، منی سک سک بیوار باں۔ من تو ٹائم مرگ سرا نندگا پرچیرا، مرگ آپ وراں، تواریں، آوازیں، نشتگاں، من سک باز سکون باں۔ سکون باں، پدا رواں چی لوگا۔ من تو گڑا۔ سیر روچ کائے؟ ہاو، سیر روچ کایاں۔ قضا قضا یک روچی نیایاں، گڑا کاری چیزی بی، گڑا آیگ نبی۔ بل گیشتر کایاں، آئی ہاو دا حالی ہے، چوڑا نیلا۔ ہاو۔ ہاو۔ ہاو رو بی پدا بھائی، ای وتی چی پر بی، ای جو پر بی، گڑا من یارم پدا۔ بری ورگے کار دیاں، بٹ مٹ کاراں ریچاں۔ دگہ ہوش پاپا کو دو خامین بی کاراں درنجاں وراں۔ اے کار تو پرچا کنگے؟ تو اے کار کنگا ہے کہ اے کار بلائیں جنگلے، من اے کار تو درکسانی شروع کتا۔ آ ٹائم گونڈ پہ بیتگاں، منی آپ تو ڈب کن تا بیتگاں۔ ہمدا ما کتا، مرگاں داتا۔ گڑا ما چارے شریں کارے۔ مرگ بالیں برتا، یک چمی جہلا دا، ما کجا جاگہ آپے ہا۔ چینی من دیانے، ثوابی رسی، شریں خرابیں عملی نہیں۔ پدا اشی توکا شریں کارے، باز مردم کی شریں۔ اور گاپی ہوا دگہ مشکی، موری، سیکنی، ہر چوڑی جانور کے آپ سر کرے۔ چمی کماشن دے گا۔ پیسرا من حال داتگ، گوشتگ کہ منی ماپسر مرگ کس مہ جن۔ اگاں انسان ہما چیزے کہ ناشری چیزے، اگاں جنتے ما وترا جنائی نہ ہوں، ایشانی ترا چے۔ ما ہچ وڑے مردے بیت، ما ای سر نہ گوزاں۔ تو شدی مرگ کس ہاو، مہ جن۔ ان، ما شو منی آپسرے گا، انگرے گا، اے ایریا گا، کس دستا پہ مکن۔ چک مرگ چکائیں، ایکائیں، اے شریں کاری نہیں مرگ جنا، ہمیں چیز اچھے۔ مرگان واسطہ تو تر جنا ہاو، جنا ہے نا، مرگا جنا ہے نا، ہر چوڑا تو جنا ہے نا۔ ہاو، آئی کام درست مت نہ کنا، ہے چوڑا۔